Bonsoir chers élèves, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, on va traiter les effets socioculturels de la mondialisation. Donc avant, on a déjà traité les effets économiques, mais aujourd'hui, on va traiter les effets socioculturels. Donc les effets concernant la société et la culture. Mais avant, on va voir quelques concepts qui s'avèrent très intéressants pour nous. Acculturation. C'est l'ensemble des changements culturels résultant du contact prolongé entre cultures différentes. Donc هنايا la culturation هو بحال كتبان لنا بحال مثلا كانت عندنا la culture A et la culture B حيت بقاو رابروشي بزاف يقدر ابخي تبان واحد لا كولتور مثلا سي اللي كتجمع ليا شويه من ا وشويه من بي. باغ اكزومبل باش نعطي واحد ليكزومبل اللي هو غيال. باغ اكزومبل دابا كنشوفوا مثلا عندنا مثلا لو ستيل ديال لي ماروكان وعندنا لي ستيل ديال لي زاميريكان. مي دابا نقدروا نشوفوا مثلا اون في لابسه مثلا لي باسكيت جينز مثلا او فولار. نورمالمون هذه هي لا كولتوراسيون. سيتاجير كو عندي بزاف ديال لي كولتور مي فواحد لو بيي بوحدو تيبان لي بانه سي اون نوفيل culture pour nous. Différenciation culturelle. Maintien ou renouvellement des spécificités culturelles correspondant à des réactions de rejet d'une culture dominante. بحال دابا مثلا l'américanisation ولا l'occidentalisation ديال les pays هي اللي عندنا كثيره. La différenciation culturelle هو le fait de rejeter هذيك la culture par le renouvellement ديال les cultures اللي ديجا عندنا. بحال كما كنشوفوا مثلا في les pays de Golfe. مالغري هاد لامريكانيزاسيون وهاد لوكسيدونتاليزاسيون كنلاحظوا بزاف حتى في لي تيران ما كيمشوش مثلا لابسين جينز باسكيت ولا لابسين لي سورفيت ولا نو كتلقاهم لابسين داك اللباس ديالهم مثلا داك القميص هذاك الشيء اللي يزيروا على راسهم اكسيتيرا. دونك بحال لو في انهم il résiste au changement. Uniformisation culturelle, tendance à la convergence des goûts et des valeurs sous l'influence du modèle culturel occidental. Donc هنايا بحال دابا ملي كنشوفوا الفيمينيزم كنشوف بزاف ديال لي موفمون اللي كيحاولوا انهم بحال ملي كنقولوا توندونس على كونفيرجونس بحال كيحاولوا يوحدوا حتى لي غو اي لي فالور. افون مثلا هاد لو فيمينيزم ولا شي ما كانش عندنا مثلا في المغرب او ما كانش عندنا عليه شي ايدي وما كناش كنامنوا به او ما كناش كندافعوا عليه. دابا اوجوردي ولينا كندافعوا عليه ولاو بزاف ديال لي اسوسياسيون هنايا اللي كيدافعوا على المراه على حقوق المراه اي انسي دو سويت. Les effets socioculturels de la mondialisation. Donc اول حاجه غنشوفوا في هاد لي زيفي سوسيوكولتوريل هو رابروشمون كولتوريل. يعني عندنا واحد التقارب ثقافي. يعني الثقافات لو كيتقاربوا بزاف بحال مثلا لو راب على باز سي امريكان. دابا ولينا كنشوفوا لو راب ماروكان لو راب الجيريان لو راب تونيزيان اي انسي دو سويت. Des modes de vie de consommation sous l'effet des médias tourisme ferme multinational. avant ما كانش لي فاست فود في المغرب او ما كانش مثلا عندنا ديك ليدي ان الواحد ممكن يخرج ياكل على برا. مي grâce aux médias, tourisme, les fermes multinationales, McDo, Pizza Hut et ainsi de suite, ce sont des sociétés ou des entreprises اللي قربوا لنا هذه الفكره لدماغنا وشجعونا على اننا نبداو نديروها. Occidentalisation et américanisation de la culture. كما قلنا مثلا jeans راه c'est une sorte d'américanisation de la culture. Le costume c'est une sorte d'occidentalisation de la culture. Donc بحال la culture ديال لو بيي سو ديفلوبي كتولي متاثره بلا كولتور اي لو مود دو في ديال لو بيي ديفلوبي. حتى حنا مثلا تكون كتفرج مثلا في واحد الفيلم امريكان كتشوف كيدير شي حاجه او مثلا تيركب في واحد النوع ديال الحديد او مثلا دونك انت كتبغي دير بحالو او كتولي انفلونسي باغ هاد لو مود دو في. حتى الا شفتي مثلا في الزنقه كتقول هذا راه كيدير بحال هاد الناس او كيدير بحال لو ستيل دو في ديال هاد الناس. Différenciation culturelle, rejet de la culture dominante. Donc, il y a déjà une uniformisation de la culture, etc. Donc, dernièrement, ce qu'il faut faire pour lutter contre la mondialisation. Donc, les stratégies à adopter face à la mondialisation, on a 3. L'intégration régionale,
هي فاش بحال مثلا فاش اوروبا تجمعات ودارت واحد لونيون اوروبيان سي بور روجتي la conquête ou la pénétration des États-Unis en termes économiques et social et aussi le développement de la compétitivité économique nationale. يعني ان خاص le pays يديفلوبي او لا يطور او لا ينمي التنافسيه الاقتصاديه. يعني خاص يولي عندنا دي برودوي اللي هما فوندابل، دي برودوي اللي هما كومبيتيتيف اي دي برودوي اللي يقدروا ياتيريو لا دوموند اكسترن. Adoption de réformes institutionnelles et juridiques. C'est pour protéger la culture ديال le pays. يعني هنايا l'objectif ديالنا هو اننا نحميو الثقافه ديالنا ونحميو المجتمع ديالنا. دونك غنديروا بعض القوانين وبعض المؤسسات اللي غادي بحال مثلا الصناعه التقليديه اكسيتيرا. كاينين بعض المؤسسات وبعض الجهات الحكوميه اللي كتسهر على تطور ديال هاد الصناعه التقليديه. كاينين بعض القوانين مثلا في بعض الدول اللي كتمنع على الساكنه ديالها انها تلبس لباس من غير مثلا اللباس ديال ديك الدوله، surtout pour le peuple ou les ressortissants de هذيك الدوله. J'espère que هادشي كامل كان clair ou le cours ديال le développement et les perspectives d'évolution touche à sa fin. Comme d'hab, au bout de chaque cours, كنقول لكم ما تكونوش égoïste, partagez avec vos condisciples. L'objectif ديالنا هو اننا نشدوا الباك ديالنا بune bonne note. Donc, d'abord, Inch'Allah, on va traiter la synthèse, on va faire des examens ensemble, donc on va faire plein de choses ensemble, c'est juste pour vous aider à atteindre votre objectif. Merci à vous tous et bon courage.